پوء ڇا راڻي ڪنڊوء سان ڇا ٿي ويو الا. بسم الله. ادا صحيح ٿو چئي ماسات گوهر ڪڏهن به ادا ايوب چاچا ڇا نا اڌ ڏيوس نه اهو وڏو آهي نالو وسري ٿو. او ان ڇوري کي ته چپ ڪرائي. ڏس گور کي ڏس. ها اتي. ها نه ڪر ڏس انسان ڏي ڏس ڏس. هن جي مٿان ان. لڪ رکو شاهجهان کي لڪ رکو بلال ان جو ڊائلاگ آ ڇا چيو. منصور خبر نٿي پئي ته هن جي دماغ مٿان هن ڇوري ڪي ها اها ڇوري ڪيئن سوار ٿي. خبر نٿي منصور خبر نٿي پئي ته هن جي دماغ مٿان اها ڇوري ڪيئن. اڙي يار بيوقوف ها بسم الله. کيسي ۾ رکي ڇڏ هلي هڪڙو يس. دادو وارو نه رجا ڀا ڏيڻ جي جڳهه تي وٺڻ وٺڻ جي جڳهه تي ڏيڻ نه پنچ ڪين. بلال. ها. زندگي زهر ڪري ڇڏي آ. اگين ٻڌايو زهر ڪري ڇڏي آ زندگي وسري ويو مونکي. راڻي، امان چئي پئي ته هاڻي توهان جي شادي ڪنڊو سان ڪرائيندس. ها ڪيو. اوڪي. راڻي، امان چئي پئي ته هاڻي توهان جي شادي قاسم ۽ ڪنڊو سان. ويو مان کلي وڏو ويو. بسم الله بسم الله. ٻڌي ڪونه ٿو ڇا؟ ٻوڙو ٿيو آهين ڇا؟ ويهه. اڙي ادا منهنجي سر. شاهجهان ٿورو هيڏي هيڏي ٿي. يس. ڪيو. ڪيو. ته قاسم کي پنهنجي ضد تان لهڻو پوندو. ڇو يار؟ انهي ڪري ته چوان ٿو سوڍل ته قاسم کي پنهنجي ضد تان لهڻو پوندو. الله غني. ته منٿون ڪري. چاچيء کان چاٻي وٺي تالو کولي ٻاهر ٿا اچون. ها ٺيڪ آ. قاسم ٿو ڳالهائي. ادا ان جو مقصد ته منهنجي. سامهون اسان سدائين هيٺ ٿيا آهيون ۽ ڪيس. ادا چاچا سائين ادا چاچا سائين. ۽ انهن جا رشتا ٿي پوندا ته هي ڏينهن اسان کي ڏسڻا اگين اگين آپا تون بيٺي آهين نه. ها مان اهو ئي ڏٺو ته نه ته تنهنجي هيء نياڻي مري ويندي. نياڻي نه راڻي چئي. راڻي چئي ته مٿو راڻي جو ڊائلاگ آ وارن ۾ ڇا اٿس تڪڙو ۾. بابا بابا پنهنجي اکين جي ڳوڙهن کي روڪ روڪ بابا نه ته تنهنجي هيء يا الله اوڪي. نه ته تنهنجي هيء راڻي. راڻي اوڪي. ڪيو. اي بابل سائين توهان وري سوچو ٿا ته متان جواب ڏي ائين ٿي نه ٿو سگهي بابل جانو. چاچي منهنجو رشتو ڪنهن سان ٿيندو ۽ پٺاڻي جو رشتو ڪنهن سان ٿيندو؟ چاچي ڪاٿي بيٺي آهي هڪڙو منٽ اها چاچي آهي هيء پٺاڻي آهي اوڪي اوڪي اگين. پٺاڻيء جي خميسي سان. هتي ماڪوڙو آهي ڇا ڪجهه؟ اوڪي هاڻي ٻڌايو. ان جو مقصد ته منهنجي شادي ڪنڊوء سان ۽ پٺاڻي جي خميسي سان. اوڪي. السلام عليڪم ايوب خان. ادا ايوب. اي ادا ويوهار يار ڇا ٿيو آ گڏجي گڏ. ايوب خان گهر جون ڳالهيون گهر ۾ ئي رهن اهو بهتر آهي ان ڪري ئي ته گوهر اسان کي گهرايو آهي هاڻ اٿ. هاڻ هوڏي ڇو ٿي؟ ها. ها ڪيو هل هل جلدي ڪر ورائي اچو ڪيو. باقي منهنجي باقي منهنجي آڳر الله اڪبر. صبح شام. صبح شام ويٺو تان جو صبح شام ويٺو تان جو. چاچا هڪڙو ئي آڳر آ. ظاهر آ اتان ئي ايندا وينداسين. مون سرن جو آرڊر ڏئي ڇڏيو آ تمام جلد هن ٻنهي. سوري ڇا ٿيو. ٻنهي گهرن جي وچ ۾ ديوار ڏياريندس. تمام جلد ٻنهي گهرن جي وچان ديوار ڏياريندس. مون سرن جو آرڊر. ان ڪري منهنجي گهر تان، ان ڪري منهنجي هن آڳر تان اها رش گهٽ ڪيو. انهيء ڪري منهنجي در تان اهو کيشڻ ختم ڪيو ۽ پنهنجو گلو ڪيو، نه ته اڃا به وڃي پري پونداسين. ڪيو. ۽ منهنجي آڳر تان اها رش گهٽ ڪيو. اهو رش گهٽ ڪيو. ۽ هتو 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 ڏي. انهيء ڪري منهنجي در تان اها رش ختم ڪيو. ۽ پنهنجو ڀلو ڪيو پري نه پونداسين. نه ته اڃا به پري وڃي پونداسون. ها ها مون کي هيو.